الرحمن الرحیم۔ अस्सलाम वालेकुम नाजरीन। हनूनो इस्पा प्रोग्राम क्या के शेर इ ज़बरदस्त खुशखबरी सद्दिक मश्किमन खुशखबरी की है कि मोहतरम नाजरीन कि 3 नवंबर ओशोई तहरीक तहफ़्फ़ुज़ चत्राली out of country ओ हल्का एक केस रजिस्टर्ड करनु होय। ई केस हाय कि इस्पा तो रजिस्टर्ड करी कर अच्छी इस्पा बाकायदा तरीक़ों सुरा पाकिस्तान तान चेयरमैन मोहतरम अल्ताफ़ अहमद साहब सुम तरेतम तरेकर अच्छी इस्पा चेयरमैन साहब तान कैबिनेटो ताम एडमिन सेक्शनन वसातत सुरा हया केसो हल को बचन तमाम हलकान ते ज़िम्मेदारी दी थी। है केसो सुरा 3 नवंबर अच्छी है केसो सुरा मतलब कुर्म शुरू हुई। मैं मुहतरमान केस है वशे की ई इस्फसार हते इस्फसार 2.5 सलारी 2.5 सला बिराई, यानी जु सला या 2.5 साल हसे हानि हुश एसनो कयन की, यानी हुशनो कयन की आवा किचा बीती हाताम किचा बीती कुरा हाताम किचा बीती बगाताम कोसुम, यानी कम उम्र कम उम्री, यानी 2 साल 2.5 साला आसिका अतो तत् है दुनियारी रुखसत बीती असूर। इस्पा क्षेत्रो इस्पसारो कोस की लुओ दो मन इस्पसार इस्पा क्षेत्ररियन तत् है दुनियारी वफात बीती असूर बिकर अच्छी शिरीन नन देहा रोईवा का हले, यानी अतः जूरो गोद गनी सुनी गोद गनी कर अच्छी व नन हर्ष बीती असु की हाथे टाइम सुम जुस्ता गारिबी व हसे खूर जगह मोशलती असूर अली कर अच्छी हिजूरो व क्या, यानी ख्यालात जहनार बीशनी तो आतो खूर मोश गोद गनी असूर बीती है जूर। मुख्तसर सत कोरिक मश्किम है वीडियो, यानी हो कि इसपा मतलब लंबा चौड़ा कोरी की बयान आरतम मखेला त्रोय घंटों फिल्म सोज बोई। मोहतरमान अब सत शार्ट कट कोरिक मश्किमान कि हे जूर हेस सबक रासूर जम सबक रे आला तालीम याफ्ता बीती हो मोशन ते दी सुनी मोशन ते दी हाथों सारी चोर अजेली हाथे चोर अजेली दी शिशाव त्रो शिशाव जूर हाथे दी आला तालीम याफ्ता शैली ज़िंदगी वो बेहतरीन ज़िंदगिया व अच्छी बोई को ज़ुख बथन ख्यालात नंततन वोश की बिती शेर कि आया मनंतत कुरा सुनी अवक्य जगार गितिया सुम हया कश मकश हया केस पसुम तोरी शे मोहतरमान तोरी कर अच्छी इस पर तमाम हलकों कदरदान मुहतरम रोई सदर साहिबान अर्गनी नायब सदर साहिबान सेक्रेटरी साहिबान है बचन तान कोशिश जारी लखितनी हेस आखिरकार हे केस लाहौरा रजिस्टर्ड करनु हुई। इस पर लाहौर तंजीम सुम इस पर लाहौर तंजीम सुम रजिस्टर कर अच्छी बाकायदा है सुरा कुर्म शुरू हुई। कुर्म शुरू बीती इस पर जनाब सदर मोहतरम जावेद अली साहब व कारी अब्दुल बारी साहब व दिगर। معاونین محترم کندوری کی براگینی اسونی ہے سورا کرم شروع گئی۔ کافی 3 نومبر گانی تا 31 دسمبر ہیا کرمو اختتامت تارے۔ تمام مکمل تفصیلات گانی، تمام حقائق پرشتہ لکھی ہتہ دورا بھی دورو اہل و عیالان سو ملاو بیتی، ژورو اسپا ڇھترارو ژورو سو ملاو بیتی ہیا کرمو انجامت تاریخ۔ ہیا کریڈٹ لاہور حلقوتے بیران۔ اوا ہتتان تن سلوٹ و خراج تحسین پیش کمان کہ ہتت کیا گمبیر کیسو تان کوششن سورا حل کریکا تان کردار و ادا ارینی۔ تمام ക്ഷേത്ര قروم ہتتان تن داب دین ہنوننس۔ محترمان، قصو مختصر کوریک مشکیم۔ اللہ تبارک و تعالی کرم ہتو مہربانی ہسے کیا قسمہ دیکی ہلیتے لکھتے۔ ہسے بلٹ مہربان غافر الرحیم اسور، ہسے زمین و آسمان و مالک اسور۔ تمام پیغمبرنن، تمام فرشتگنن ہسے پروردگار، ہسے صف تمام رویان، ہسے تمام انسانوں، تمام چرن پندن ہتتن خوراکو، ہتتن حل کو، رہن سہنو، تمام ہتے پروردگار شیلی طریقہ انجام دیتی اسپا ہنون انوس ہے دنیا زندہ سوسی۔ ما محترمان، اسپتان اللہ پاک و شکر ادا کرلیک اور اواب ساتن ہیا خوشخبریو دیتی متن سخت خوشانی حاصل بیان کہ ہنون انوس ہتے شورو تمام جدوجہد تن، تمام کوششن باوجودہ تت ہے دنیا نو اسک برائی و نن شرین نن ہتے شورو چھترا اسک برائی اور ہتے نن سوم ملاو کوریکا اسپا ہنون انوس کامیاب ہوتام۔ الحمدللہ، اللہ تبارک و تعالی کرم ہیا۔ اسپا ژور چھتراری ژور ہسے ڈائسلار گانی ہتے ٹائم ہاتو گود گانی رو برانی 2.5 سالہ برائی و 32 سال اچما۔ محترمان، ہس تن شیرین ننسم ملاو ہوئی ہے ژور۔ الحمدللہ، اللہ تبارک و تعالی خاص کرم، جمشیلی زندگی، جمشیلی اشیلی اعلیٰ تعلیم یافتہ اور اسپاہت شور دی اعلیٰ تعلیم کوری بو بہترین زندگی شاہ سیران۔ الحمدللہ، تان ہنون نس تان شرین نسم ملاو ہوئی اور تمام حالات و واقعاتن ہتوتن بیان کرن ہوئی اور ہنون انس ہسے جور دی پساغنا شیلی خوشان اسور تن ننسو ملاو بیتی۔ ما محترمان، حیا اسپا حالات زندگی اسپا حیا سرا غور کوریکو ضرورت شیر۔ اسپا ہے تنظیم ہے وجہ ہے بچن دیتی تان مظلوم اسپسرگینین، مظلوم براگینین ہت لوارث کا حقیقی بونین ہتتان ہے نظریو پرشت لکی وجود اگیتی شیر اور ہے تمام براگینی اسپا ہے تنظیم و سم تحریک تحفظ چترالیو شانہ بشانہ بیتی، ہم تقصوز بیتی پرشتہ کی ہاتمی اسپاب ستن welcome کوسی۔ اسپا ہے تنظیمہ صرف اور صرف لفظ چھترالیو بچن کرم کویان۔ حیرہ کیا مذہبی تعصب ہتت ہش کیا نکی، صرف لفظ چھتراری فی سبیل اللہ، اللہ خوشنودیو حاصل کر کو بچن۔ حیرہ نہ کیا سیاسی مقاصد شنی، نہ کیا پیسو لالچ شیر۔ الحمدللہ تان تان سورو منظم کوری اسپا چیئرمین الطاف احمد صاحب و سربراہیہ تمام کابینو کندوری کی محترم راگینی اسونی ہتت کھورم کونیان اور پسہ سم دی ہش کیا حالات و واقعات یا پسہ سورا ظلم بیان تان پیغامن اسپسم تاریکو بومی پسہ بو شکریہ ہے ویڈیو بو درنگار بیان اور پسہ سر معذرت مشکمان۔ ویڈیو تمام دوستانان سم شیئر کرور اور YouTube channel like subscribe ضرور کرور۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔